كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على من بعث بالسيف رحمة للعالمين، وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. Sun točna danica dovod, ajon u roke. Čo je iš i ovo čub lakarstočk bac, u iš i iš ovo meti lakarstočk, ko nam je kun mušikan, ala dini kumul e'vađ. Što je išlo? Ala dini kumul e'vađa, elir me čo so iz. Snis se ala iš tada. Ala dini kumul e'vađi, odi iz cega. Sun ga sam snis se ala, šta, snis se ala sam riječu. Tudam yushu estaidu billah. Inna awla nasi bi Ibrahima lalladhina attaba'uhu wa hadha an-nabiyyu walladhina amanu wallahu waliyyul mu'minin. Inna awla nasi bi Ibrahim bog awla bog qa bole dostoyni bog du iz bole gerg besh bog du ungara Ibrahiman dostoyni nah Çün ni qadut ko ali şolnaq sam üçün ulyanaq çün yaxitdina bu üçün xeyna çün diam beznaq hər boyumaru Muhammed aleyhissalam çün mu'mina bu bizim bol vallahu waliyul mu'minin Allahu bu sonu yoq ki hoşvek çün o diye şvek çer çer el şehadetun min Allahi Allahi gar tüyüş oldu hər bi sihati Dini Muhammedin aleyhi salatu wassalam Nistu el Muhammeden din Ve ennehu kâne ala dini İbrahim el-Khalili İkhilla ala İbrahim Allah'ın duku yaşıllı ol İbrahim'in din diya Khilla ala tu yaşıllı var Ey inne ahakkan nasi bil intisabi ila İbrahim'a Bakala ukkarar destoyninik ukkar hak degge nakhak Şapribbi sevat ve İbrahim'an de اتباعه المؤمنون الذين سلكوا طريقه ومنهجه تند يحيط النحو مؤمن نخ يش بو إشاء تند نق حالات بول تند منهج تند بوت حالات بول نخ ومحمد خاتم النبيين الذي جاء بالحنيفية السمحة محمد تحر والقيمر إيو إزا وإنجا بالحنيفية حنيفية بوغ توحيد قكروشي توحيد سيواء والسمح بوقت سن بوقتو والمؤمنون من أمة محمد لا مؤمن أخ بسن بول محمد أمة أخ فهؤلاء هم الجديرون هشبو دستون إش آل إش بش هشبو بأن يقولوا نحن على دين إبراهيم تخدوا إبراهيم دين دع لا أنتم يا معشر اليهود والنصارى شدات سي جكتي آم ليتوب والله عز وجل الله سيلعوز حافظ المؤمنين وناصرهم الله بسولنا لربي رويك تان ودي رويك لربي أشويك ودي أشويك على مشتو ودت طائفة من أهل الكتاب لو يضلونكم لئير تان جروبا أهل الكتاب بولشير تان توبا لئير لو يضلونكم شو قلداخ لإيرتان وما يضلون تانقل وقشموات إلا أنفسهم وما يشعرون شاش بيتانقل وقشوات تانخ أمزغائز تانجوست واتدويز أي تمنوا إلا لكم تان لإير شو قلداخ بالرجوع إلى دينهم شو ديرزرت سيردينيا حسدا وبغيا إزا زاوست بوضو ولا يعود وبال ذلك إلا عليهم Boğur mu bats iç human bala sen debiye to есть salili nil mek maçtu bu sona galba lik dolhuma iç human bala iç humana o последствий sen şeyin bala yelo şu bodus lianhum hun derce bizalika temanni yudu'afu azabuhum hun derce ila erce bu sona galba la erce çeyin azap sol de dubak çer dolçun de kide kiterdu sen ve ma
я в тунуна лидалик, ца уэлэм цаэц хуман, они не чувствуют, это, не чувствуют этого. Лиссафа хихим, ва кусури аклихим. Шаш аудал долдэр, ша хайкал ша яш долдэр. Я ахлэл китаби, хай жукти арнвай, лима такфуруна би аяти Аллах, аша керстан хундо дэл аятс. Ва антум ташадун, шу ака тюешал дяш дош и бахдуэл шаш кундушу и тюешал дяш и хаш. Ай лима такфуруна бил Кур'ан ил муназзали аля Мухаммадин алейхи ссалату ассалам хунду аш керсна ла Кур'анс дуасин дал Мухаммадан дэн ва антум ташадуна анна ху хак шу шаш тюешал дяш дош и бахдуэл. Я ахлал китаби лима تلبسون الحق بالباطل وتكتمون الحق وأنتم تعلمون هي جكتي أرمي أش أق ووشق تندعت بقدك خشتك تسميش وتندو أش بقدك سكروات تندو أش شين خشنع أي لما تخلطون بين الحق والباطل أش ووشق تندعت تسميش وتندو بقدك خشتك بتحريفكم كلام الله ششخيت سرت للغمل وإلقاء الشبه تقسمني نشقي السرط وأنتم تعلمون صدق ما جاء به محمد عليه الصلاة والسلام شين خاش نحا محمد دينك بقد وبقدوش دين دلكم شين دويش دوش نح إبقدو شين خاش نح وقالت طائفة من أهل الكتاب تنتوبنو ألا جبتنا إرمشنا يقيرا آمنوا بالذي أنزل على الذين آمنوا وجه النهار أش شتيشة بصلشنا عن تدوى سندلقم نغتيش تويش تعتدين نغتيش وجه النهار بوك نشال دنيا بوك دين ددولو تشينا وجه نشال سنع دوقع وكفروا آخره تويش آخر النهار تأكرسنا ودي تدوى سندلقم نخاهم انسا تأعى فكان سيدنا لعلهم يرجعون так нахрен бы вати, возможно, может быть, люди отвернутся от их религии и суманс. Ай кала ахбару лягуд ва руасаухум ли атбаихим. Так, ва кала таифату мин ахли китаб хай жукти амна элер ва жукти мубючкаш. Элер ахбару лягуди ва руасаухум ахбару лягуд цэр айлам нахи, цэр халгар нах ли атбаихим шэн диабогус чэр гэлэр цэр. Амину бил Кур'ан ил муназзали аля Мухаммад. Аш иман дил Кур'ан цэ Мухаммадан дэдвасин долу. Вадхулу фи дин ил ислам, шу ислам дин чу дол, ауалан нахари начале дня. Вакфуру ахирогу, в конце дня керснал дия. لعل الناس يشكون في الإسلام может быть нах сомнение школу касательно ислама فيرجعون عنه يغبروا اشتاق وهذه مكيدة خبيثة هرى تربيو ميكر لويو أرادوا بها تان لئير تنسى أي يشكك الناس في دين الإسلام تان لئير إت ميكر وانسا نخ قشيك يباغا شك باليير تان كساتنا لليجي إسلام فتشاوروا بينهم شنوغ عبرت برتار أي يظهر الإيمان أول النهار قيت إيمان نجالدنا ويصلوا مع المسلمين لا مزدا بصوب شنعتيني فإذا جاء آخر النهار تقف كنتنا يأتش فإذا جاء آخر النهار يرتدوا إلى دينهم يغبلرش شيء دنيا يغبلرش ليقول الجهلة من الناس هذا الحم عوضلشناخ جهل جاهل جمع ما ردهم إلى دينهم إش دنيا باقي المدات إلا اطلاعهم على نقص وعيب في الإسلام تان خأر بي تا مينوس تا ندستا تك إسلام دين تان يوزا و بي إشوغ باق مبات تويست إغم آل الحناخ وهذا منتهى الخبث والإجرام هر بيوغ اللعحي فرستو بلين عحي بريدل نهم دو قربا بريدل دو قربا دو بيوغ هم دو تادينك تويشاش يوغ تادينيه بل يوغ بيوغ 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 بيوغ
Ва ислам дин чубан ё бело, значит, пали ислам дин иштавари нахцари, ён дойта нушаш нахья. Ва ла тумину илля лиман табиа динакум, шу тиеш ма тиеш шей динан диабу шчанаби, то есть шей дин абу чер, ве тиеш ма тиеш цер, цер дин е мадаул. Хада мин татим ма ти калам ильяхуд. Хара цер жукчи камяла чакда карду харбах, то есть цер. Завершение полностью хадиса, то есть долго хадисим, чем продолжение. Хакаху Аллаху анхум, Аллаху цагир хадисим дуар, ай якуна ба'духум ли ба'д. Ай якулу ба'духум ли ба'д. То есть, цавол чар укар гол, ла тусаддику, ва ла татмаинну, шу тиеша ма тиеш, шу парахтул ама'я, илля лиман кана яхудиян аля диникум. Шаш сан жукти шайдиня волчун габия тиеша ма тиеш, сунах би тиеша ма тиеш. Кала та'аля раддан алейхим Аллаху Бог, Алла цан дуал атвет луш, цан дуал туш. Кул инна лхуда а'да'ал хай Мухаммад бакал ю нисва, худа Аллахи дейл нисвою. Хадихи джумлатун иатирадиятун. Хара юкиялина джумла юбах. Иатирадия Бог. Юкиялин Бог дугис. То есть, адуич хунду юки. Кавычка ялечмону запитой шеркинле. Вот иштиялин предложение вабах. Джа атбайна калами лягуд. Жукчи камьяна юкиялин вар. Ай кул лахум. Я Мухаммад. Агаал сан и Мухаммад. Аль-Худа лейса бидиникум. Вала би айдикум. Нисуа шудин яц, вала би айдикум ешак шуку юкшка яц. Бал хуа фил исламин лади хада Аллаху илейхи л-му'минин. Хада Аллаху илейхи л-му'минин. Иза ислам дин аю, идин ду иза Аллаху из дин ебу сулнан ис бин мол дин ду ис. Ай юта ахадум мислама утитум, ау юхаджукум инда рабикум. Хара хайн предложение. ولا تؤمنوا الا لمن تبع دينكم اي يؤتى احد مثل ما اوتيتم اشتن بلاش بدرجين يشونر قل ان الهدى هدى الله از جمله اعتراضيه الى رويت يقي على بدرجين ساوند يشلاش شو ما تيش انا دير جوك شخ بيشاش سن شدين ابو شير شو ما تيش هون ستيش تو شو اي يؤتى تو است دوات بوشن تي دوشنر مجهول اي يؤتى احد تحنسد ويقول دير تحندل مثل ما أوتيتم شون دل لك خير شون دل تو شون دل دل عين دو نغاشر سن تحن تيه شاها أرسل دين دو تردو شاي دين دو تردو داخ شون خاش دك سن خاردو تو اسم خا ايت تحن شاي دين عواق شون مديد شاي دين اخ ايت شون دي بو خار يؤتا تو است خوش يتا تو است ويهون بو إزا بايزن شتو كموتا دستانسة تو شتو دستال سوان يؤتى أحد مثل ما أوتيتم то есть то что даровано вам أو يحاجوكم عند ربكم или же хошьята куверша цара шутца уж припираться дейду и сурбу доводи алош далгерга то есть قيمت دينا то есть шун нагасан сертиеша тиеша цанги даха бусовшна قيمت دينا ойгерду хош туахтиеш бор شاشا بار و تو توختیش بود اتوبوس و تا دینی چه برکی نوشت اقبال با چه بینه گلد است یه هم چه خیلی شده آل دو هم چه دیست نش که نو تفسی رجم که تو رو ها ده من تتیمتی کلام الیهود جوک چه قمیل چه داقش از بول نهولوچ خمدو هرینز دینگا ای خوشیت ای یوت احدون من الوحی و دین مثل ما انتم علیه من الهدى والایمان كويرش تحندلن إزا أتكروينيا إي ريليجي شون دلك سنك نيس ونخي إيمان أخي تحنق متيش هرتخي لتنعم بوضو بس وخش يتا أي يحتجوا عليكم في الآخرة تاق هرتخي لتا كويرش هرهم خلترنا إشون دعوة قيس بلن قيمتنا فإذا أقررتم بنبوة محمد ولم تتبعوه نجاحسن اش برينيتا محمد عليه الصلاه والسلام قيم الخضر برينيتا اش تن شو تن دي عاتش دا زها تكون للمسلمين الحجه عليكم يوم القيامه بصوبش نعشون دعو الحجه تخلو دو وتخلو قيم الدين وغرضهم نفي النبوه عن رسول الله عليه الصلاه والسلام تلا اجا
پایمر دیره ای پایمر الله داده کر ابریز نت سد نوت سن لعبا علی سنت و سنن آن وقت قیت آلو خود سن قیت اولو انشاءالله قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء دعا وقلا إمي غستي نعمة دلار دكمل دلهما پایمر الدلار الله يكو قعدو يؤتيه من يشاء شنلأچن توئلوشنو والله واسع عليم الله شورت ويوش مصوهم چلوش و مصوهم خاشو أي قل لهم حتى دعال إن أمر النبوة ليس إليكم پایمر الله بالخا شن بات اشر جد اشتاتی هم ولیس محصورن فی بنی اسرائیل تقصیت سا داتیس اگر نیچه دینا داتیس بنو اسرائیل شوقع تو شنو غیب پایمر واری شوش دات سر غقبا بل هو بید الله دیل که گعدو از یعطیه لما یشاء من عبادی شن لأچن شلی شن لشتو تو از والله واسع الفضل شی نعمت دلر دکتر شو از تو شمیل است دکتر شو از کثیر الانعامی دورسا من يعمش دلرع دقون يعمش لشغو إز يعلم من هو أهل للإنعام إخأشو ملو دستويني شينا يعمت دل يقتص برحمته من يشاء والله ذو الفضل العظيم تو حهر شيقن هي تمشينا أكبقل الله سيلا عيو الميلس شيق عيوشو أي يخص بالنبوة من شاء من عباده فيمر الشلاءك حقاشوت وشيلي الشخ لأن فضله واسع عظيم من دعشتن أدمن تكترى دق واسع عظيم بوق دق دو سيلعدو لا يحد ولا يمنع جرانيتش تعاهم وجرانيتش وطعناهم الجرانيتش وطوش داتسني چون تو ادم شندیش تو دیگر دیت میلش تو کس ولا یمنع لسات واش تاتس و فی الآیتی و قایت دلیل دلیل دو على ان النبوة بالاختصاص الالهی پیغمبر الله الله و خرجت خوش دو چون دلیل دو قایت لا بال وراثة والاستحقاق پنس لیش تو خوش ما داتس یا هو جست و جتنا خوش ما داتس تفسیش خورش داده از الله و خارشویس و آن جوکشان لیچ خورش دان تلیت سخورش داده مونی و من اهل الكتاب من ان تأمنه بقنطار يؤديه إليك اهل الكتاب شخ تعبش بو احا تان دویر التح من ان تأمنه تس دویر التح بقنطار دقو داخلي قنطار المال الكثير وضو دقو اخشوقي أحسن دوير دوير تس نخرنين دلاء على قيج غوقن دلاء على دوغ دلاء يؤديه إليك تسوء حلهم باخ ومنهم سير خبش بو من إن تأمنه بدينار تسح دينار شين دوير دينك لا يؤديه إليك من حسر الشرق متعنو باخ إلا ما دمت عليه قائما حسن تخوات عيجي بيا حل حلو الدريع حسلوع إشنك متعنو باخ تسح دينار حسلوع أي من اليهود أق جبت شخ فريق أمنا تانو قعت عطوبيو تيشمي إذا تمنت أحدهم على القنطار أحت عن تويشلن تحوم يلش تويست القنطار يلش دقو أحش المال الكثير باغس تويست على القنطار أي المال الكثير أداه إليك هونت حلائس لدينه وأمانته شدين معنا شتيش من خلال معنا ومنهم فريق خائنون سير قطعة وغايو قيامرت لو ائتمنته على شيء قليل من المال خانك خانك عسن تيش هادي عش أحسن تاكزكم يلجا داخني تاكزكم يلجا خانك خون يامرت ويطوى إلا إذا كنت ملازما له حسن تقوى تنعيشي بيه حتى الله عبوش لا تكاد تفارقه سنة بشتي أولي العاد سورش لا نجم تيغوة تنقيج بيوحة سورش إشنا خابو تسعنو غابا ذلك هند إمام هند تار إشتيش مي بوش يامرت هن بوش ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل تخون دعلا أوغا أميونش جوكتشا بيجي أميون نجرامت نلودي بولو جوكتشا شاك دوتش بيجي نجرامت نبوغ ليس علينا في الأميين سبيل
كسيتنا ايدي يعني غرامتا لدي او تان هو دي شي تون دورو دا كون دا تان بودوس علينا سبيل بو تون دورو با نيربا شو تون دا هون دا شو ايش تو يخيش بوغش شاش بي ودد مش ناتش ما شو دنيا دا ويقولون على الله الكذب وهم يعلمون الله انت فيش بوت ساش ان خاش نيا اي انما حملهم على الخيانه بقلا يشيتيام وتلانك بيجا كودو زعمهم أن الله قد أباح لهم أموال غير اليهود. سيؤتوجدنيو что الله дозволил им имущество не евреев من العرب وسائر الناس عرب شبلع قبلنا بلع وهم يكذبون على الله في هذه الدعوة تار بيجوت الله أنت هر اتوجدنيو وإنما قرأ رسول الله عليه الصلاة والسلام ولما قرأ رسول الله عليه السلام هذه الآية يلشن عليه الصلاة والسلام رأيت يشخينا ليس علينا في الأميين سبيلا قال سؤال الكذب أعداء الله بيشبوت ديل ماستر بيشبوت زار ما من شيء كان في الجاهلية خما مدات جاهل خينا حلد خنخ إلا هو تحت قدمي هاتين سهقوك يلعبي سهقوك يلعدوش بي إتخينا ويغوش مالي لهم شيء ونجوخ يتنال لهم سهقوك يلعدو يتشوتوش ونداتيس إلا الأمانة إلا الأمانة أق أمانة دوتك تويس تيشن بوي تيش من يلي الخما إز بلو بوم دعقة شو يشو جاهل خين درر إنس عدالة لباس تويس بلو بوم دعير يشو ميبخ فإنها مؤدات إز دعلوش دو مؤدات دعلوش دو أدات يرشن أدى يؤدي للبر والفاجر ديك شنا وشنا أقصان دل دواش توی دیکوی او وی هر وی واج وی پوتین وی صبوش نادل دیش توی بلا من اوفا بعهده بعدو من اوفا بعهده شادل دو دواش لردن من ولاح واتقو دیل اخکار من ولاح فإن الله يحب المتقين الله هم بخ بیس دیل اخکوش بناخ شادواش لردش بناخ اي ليس الامر كما زعمو سام اللر دات حل то есть тайна агроси шута мошто гунду иштатис бал алейхим фихи исмун кабир исадахтан ду кахрду лакин амма бакду ман адда ал аманата минхум шейх ши аманат лалу шу мин вала ахши тюшан йеллхум ва амана би мухаммадин алейхи салату вассалам йелшна тиш мин вала ваджтана ваджтана ба махарим аллахи азза ва джал да харам дин ду хуман гейн вала мин вала فإن الله يحبه ويكرمه لإيمانه وتقواه والله هندق يشوي الله سيدي دوشن تن إيمان بعنا الشيخ كير المعنى إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا بقلا إنا خيوش بش ديل سيشل جاوان سيوش بش شي دونش دأت سيوش بش حيوش بش جمخ ساجيمهم تويس ديلس دوي بار دوك كوندو سادوني عندي ساجيمهم شاخ دا خرحم دوي بوش قناخ اي بوش نوخ بش اي ان هؤلاء الذين باعوا دينهم بغرض بعرض من الدنيا حقير بقل هرناخ دوخنا الشيدين ساجيمهم بعندوش عرض ساجيمهم يوش دنيا نخ حقير كتور ساجيمهم بوغ دوغ يس هما يوتسو فحرفوا التوراة توراة خيتنش وبدلوا صفات رسول الله عليه الصلاة والسلام دير يلجن صفة خيتنش طمعا في حب الرئاسة والزعامة جلاية طمعا في الرئاسة والزعامة أجنيس فدر وقع جلاية قلوينستوى تشت بچحال ديش في حب ألش وقع اشتي تعدات تعدات تعتا وحيزي تشنيست المجن وطمعا في الرئاسة وزعامة اشتك لهم ونقضوا العهد الذي أخذه الله عليهم دوغينش شاشبين بوبرت بوغينش الله وشيكر حياة بول تويس دقور من بيان الحق وعدم كتمانه تويس إخو دقور يربق دي كوش داقاري إسكروات صدر فعلوا ذلك تار إدير طمعا في حطام الدنيا ودنيا ديرة حطام توجه عرض سن تعجمهم يقول دنيا ديرهم ييش دير سارس وعرضها الخسيس الزائل تا
Так, то же самое, лохар йол, низкий йол, один от лица, он две штыр цариба. Уля ика инах, и то бичлеш, ля холя колахум филахиро, ца а да гадат сан и эхарта. Холя кон бог, ца доле богду, и ца ахум дат сан богдукис. Уля юкаллимухум Аллаху, уля яндуру илейхим юм ал-Кияма, Аллах вистхиру ватса гецантея хошру ватсни матина. ولا يزكيهم يتنبي باتش الشيقين والشخ ولهم عذاب أليم تان لزم يد العازب أي أولئك الأشقياء الفجار هرغو بلو دي قزناخ لا نصيب لهم من رحمة الله في الآخرة تا عدا غدا تان دي الغني يتمخ دي الإغرقين يتمخ آخر تح ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة То есть старах иду, лишит дати рода бихи, вассахатихи алейхим. Аллах чуотся на возван хадар бахандуш. Валь мураду, он лаштега аннаху та'аля, ла юкаллимухум калама унсин ва лутфин. Ла юкаллимухум Аллаху, он лаак худу, Аллах вистхир ва мавайцерг. Он лаштега Аллах вистхир ва церга, кейд гамялс вистхир ва церг, унсин лутфун, цатер маадуа мераду, кейд лаукай, то есть кейд вистхир ва церг. Огозван уж вистеру. Вала яндуру илейхим би айни рахмати. Те хожруати цена, кин хиет ман баргит, те хожруати цена. Кама юкалиму лмуминина, ва ярхамухум. Иза вистхалар терра, гусулна хига, юшсян цу кин хиет ман барг тер, то есть иштхир да цукан. Бал юкалимухум калама сахатин, гадабин. Амма и вистеру царга, дуагдат камил вистеру, иска каулихи, قيج آيات عصوما ألرا إخسأوا فيها ولا تكلمون وحتع عدو قشر دول إزيوجة شوحا ولا تكلمون سوك ديست مخل ولا تكلموني دوقع ولا يزكيهم توتن بيرباتش أي ولا يطهرهم من دنس المعاصي ولا ثام توتن بيرباتش قن وشن بيغلخ ولهم عذاب مؤلم موجع تان لزمي عاز فردو والآية الآية نزلت في أحبار اليهود. جبت شيء علم خلات دين دور عيد. لكنها عامة أدناك هر أبشد في كل من حلف بالله كاذبا. مس وجه الوجه وهو ديل دوبي أكبيش وجه من وجه الوجه وهو. روى البخاري عن النبي عليه الصلاة والسلام أنه قال بخاري ستيتن حديثه يرشن إلى الله من حلف على يمين صبر صبر وغدو أي صابر عليها مستهين بعظمة الله وجلاله دوي بأجمل ولاح على يمين صبر صبر بوشتول دوي تعم بيئ يعني دوي أجمل ولاح هو بوغدو أي صابر عليها صبر يوش إس دوي تعم دوي الشهر دوي رب تعمل بوغدو تعم بلنا تعم شوف تعم صبر يوغز ومات تنسى ومات تقرأت شهر دو فشاوما تشتو دوي بيع مستهين بعدمة الله وجلال ديل سيل الأتخيج دوي بار دوي يمينا صبرا يقتطع بها مال امرئ مسلم إس دوي تاني يمينا تدوششون بها بنسكرو دوي يقتطع بها إس دوي تاني تو خاداديش بوصل تنير داخل خاداديش دوي تعبيش بأتنا هرسدو والله دو هرسأل تحداخني تو تعامك تعمل لقي الله وهو عليه غضبان ثم الله قال تغورو إذ قيمتنا إشي نغزونا وش الله إشي نغزونا وش قرأ حديثه فأنزل الله الله ودوسير دوسينا تصديق ذلك حديث عدئنا قدوي إبتوش ديني وسين الله إن الذين يشترون بعهد الله وإيمانهم ثمنا قليلا الآية رواه البخاري والحديث في سنن البخاري وما أنذر وإن منهم لفريقا تيرخ تعطوه بيوجد شخ يلوون ألسنتهم بالكتاب شمت نرسيتوش إتجيمنس تويش تورا تاني لتحسبوه من الكتاب شنا إتسا تورا تغضم وتتخير تشو حسابيتك وما هو من الكتاب تنعدم داتس ويقولون هو من عند الله ديل يدوها البوش ديتسار وما هو من عند الله ديل يدوها داتس
ويقولون على الله الكذب وهم يعلمون. الله عنده بيج موت ساشن خشنا أي وإن من اليهود لطائفة جبتشخ تعاطوبيو يفتلون أن لسنتهم في قراءة التوراة شمت نشسيت تواشقون أدورة دوشنا تويس بران داتس دوش إسكجات تيشكو دوخيس لتحريف كلام الله عن معانيه ديل قمال خيسر عم رزدا قرع شمعنا دير لتظنوا أن هذا المحرف من كلام الله شن موطي ترحمه هر خيسنا ديل قمال دو وما هو إلا كذب إدم داتشن بيجبي وبهتان ترسما فقد ارتكبوا جريمتين سار شيء قلتين سابق جبتش حكم التع جريمة التحريف لكلام الله ديل دوش خيتر بريستوبلينيو وجريمة الكذب على الله دال دي بيش بوتر بريستوبلينيو ويقولون على الله الكذب الله دي بيش بوتر وهم يعلمون أنه كذب شيء بيش بو خاشنا لقد حرف اليهود صفة خاتم الأنبياء الموجود في كتابهم سار خيتس نير جوكتش يالشان صفة خيتس نير سار شايكني شايتورا توعول وحرفوا حد الرجم سار خيتس نير قطوقتو شل نكزاني خيتس نير سار طوقتو طوغل وحرفوا كثيرا مما هو موجود في التوراة دقوهما تورا شعب الخيتس نير سار لأنه لم يوافق مزاجهم هند خيتس نير سار بطموش تؤيت نسات ويتستولا أقا إخ تمبيرامنتو إخ جلاني يلوكو مزاجون شا خاراكتر بوغدويس أخ جلاني ألام يلوكو وهكذا تلاعبوا في التوراة عمدا إشت لوزر إش توراة ثاني شين خاشنع سزنات عمدا فباءوا بغضب الله وسخطي يغبلرش الله شين أغزوناوش فما أجرأهم على شرع الله ودينه مجؤوغ ما يربق إش ديل دين دعه تويس مش هو ما ينعبو بوش ديل دين دي عشان لأ أكبر سعر شو هو ما ينعبو بوش ما ما كان لبشر أن يؤتيه الله الكتاب والحكم والنبوة إيش ياتس ما كان لبشر تعا أدمي إيش ياتس بغلوشنس إيش ياتس الله هو تنا تعجينا دل تنا حكمة دل تن بيمرال دل ثم يقول للناس كونوا عبادا لي من دون الله يغسو آلة ناخيك سون سليشخل الله عدوتين تويست الله هو تان قيمر الدل توتسوا ناخيك سون سليشخل بايشاخ توسيسا قيمر وحوز الآية كشفت كذب النصارى وق آية وش موقو ارمو شبيتش في دعواهم ويخوت برجديني أن المسيح أمرهم بعبادته والاعتقاد بألوهيته شتو عيسى بغمر سان أمر دينير شين عبادة ديال شاديل غلق ديشال أي لا يصح عقلا خليشيات حيقلز ولا يتصور برستايف دال دلو شنداتس لأحد من البشر تان أدمن أكرمه الله بالنبوة الله وبيمر الشا ليرنول وأعطاه الحكمة والسداد في الرؤية شن حكمة النيس ويل وبنيني اشتغن ويل يي ولي اعتعت وأنزل عليه كتابا منيرا شن تق ياسندول أق منيرا وكسوت لي لشزاني على مقدوم تس إيشين جين دل والتغن ثم يقول للناس يخت سؤال ناخا يعبدوني من دون الله سون عبادتي الله عدتي هذا شيء مستحيل هر نوزمون هندو ولا يتصور عقلا استعدل شمادات سيغلس لأن النبي هند أجنبه بيمر سفير بين الله وخلقه إذا فصل نكو دلنا أدمنا يقع لدعوة الناس إلى عبادة الله تقيقر عن ناخ ديل الله عن عبادته فكيف يدعوهم إلى عبادة النفس تموق وقبط أخناخ شين عبادة ديال ولكن نابرة سر آلر وضوع مشغول سر آلر ولكن كونوا شخل ناخيك ربانيين
Rabbaniyin bulup deyle kuyuş bul da nu da bulna hukuş. Üşhil bima kuntum uhil kakim obrazım uçtuşu bima kuntum tuallimun el kitab. Öşşe nâhın jayn amdertse ve bima kuntum tedrusun şeşşe amdertse. Üşhil bulup şey nâhına amdi şeş amdi. Ey velakinne rasûle yekulu lehum. Ama yavşnuva любой поймор в этом случае Иса поймор алар нахи ол нахи инни адуукум иля туати Аллахи ва ибадати ас койук шу Аллаха ну тахиларна чун ибадаттарна иля ан такуну раббаниина улемаа хукамаа шу хилар я койук аса раббаниин то есть уха айлен нах хукама хукум деш бол нах то есть халуна бугуш на халуна пастуш мансубина иля раббил иззати валь джалал шаш приписывал да чер хила аллаханте то есть аллахи он что то аллахи айлина дутро буш ишт хил бисабаби каким образом он что шу ишт бисабаби таалимикум аннаса китаб аллахи аш нах ам варца аллахан джейн ам дарц то есть дин дахи варц ودرو ستكم له شش إعان درساء والرباني الرباني ملو منصوب إلى الرب توستا الرباني بوغ الله أنت وغوي توست سن بربيسو توشوار توست رب بوغ دش حدال دو وهو الكامل في العلم والعمل إذا قدش وغو علما غاحي عمل غاح والعارف بالله الله ويزو بويز تاكر آي تشاق داقن بويتو ولا يأمركم تق وما كان لبشر درتجع ولا يأمركم سن إشيات ناخن أمر دا أن تتخذوا الملائكة والنبيين أربابا أشلات مليك شي بيمر شي ديل نشمن لات إلا إشيات سن با الله وشت بجتي تنوتك أيأمركم بالكفر توشن أمر ديدو كفر بعد إذ أنتم مسلمون بسدوك شو بسوق الجوتع الله بسوق والندوشو يغر то есть Аллах цавеш колен душу, Аллах поймал мувайт, шо ю керстан чо чудол сон айбадет ма ди дочун ди бухшин он хели шо шманец. Эй, вала ясиху минан наби хили шиас поймал гара, ай амураком би айбадет и гайр илла, шун умар да ки Аллах ва цукречин айбадет да. Малайка тан кану ау амбияа ау аулияа, пайм маликш далерушя, паймаш балерушя аулияш. Лианна мухиммата русули, هند الجاء تي مهمة الرسول تي بوخ بيمش بوخ يعني دوبة تي غام زباجة الدعوة إلى الله لا إلى الإشراك الله عن عبادة الدعوة دعوة تردو تي غام ميسي لا إلى الإشراك لا إلى الإشراك بي تن شرك دردات يتو دي دعوة ديش باتش أيأمركم النبي بالكفر بيمر وكفر شن أمر دي دوه وعبادة غير الله الله وشقيت شن عبادة بعد أن أسلمتم ودخلتم في دين الله بس توك كويق ويرولي وشلي رليج الله والآية كلها هدك آية للرد على النصارى شتوب أتو أبروجين دوهر أرمشن الذين اعتقدوا ألوهية المسيح يشبو إشاء يشبو إشاء مسيح تيس عيسى بأمر دين خلال ثم اعتقدوا صلبه فطوام تيشبو إش تيشبو إش إن العائز رسبعتنا أد وزعموا تأتج ذاتنا دادو أن عيسى هو الذي دعاهم إلى عبادته عيسى وقال ديت سارة قشاش قيق نغا قيق نغا شين عبادتي أد سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك